تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ جیڑھا ٻولیسی ثواب اسے کوں ہوسی۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری، مشکل کشا علی، نعرۂ حیدری، مشکل کشا علی۔ حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، دشمنانِ اہل بیت تے لعنت، بے شمار لعنت۔ مل کے صلوات، اللہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولی وحافظ وقائد وناصر ودلیل وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ یہ راز ہے اللہ تعالیٰ کا، یہ راز ہے اللہ تعالیٰ کا، توحید کا خاص ارادہ ہے۔ جیڑھے اہل ذوق ٻیٹھے ہو، پوری توجہ کریسو۔ چار سطراں امام نقی علیہ الصلوٰۃ والسلام دی شان وچ پڑھنا چاہنا کہ یہ راز ہے اللہ تعالیٰ کا، توحید کا خاص ارادہ ہے، جواد سخی کے آنگن میں قرآن مثل شہزادہ ہے۔ جواد سخی کے آنگن میں قرآن مثل شہزادہ ہے، یہ پاک علی کی دنیا میں لاریب عظیم اعادہ ہے۔ یہ پاک علی کی دنیا میں لاریب عظیم اعادہ ہے۔ یہ باپ ہے عسکری مولا کا، یہ باپ ہے عسکری مولا کا، یہ قائم کا بھی دادا ہے۔ بسم اللہ۔ چار سطراں ہور علماں آلے سرکار دی شان وچ پڑھنا چاہنا، اتوں ہک قصیدہ جناب دے گوش گزار کریساں۔ تے کیونکہ اڄ رات ہے جشن دی، تے جشن پڑھیندا سݨیندا نہیں، اے منیندا ہے۔ ایویں ہے نا؟ اگر بلوٹ والے تھوڑا تھوڑا میرا ساتھ ݙیسن تے میں اڄ جناب انہاں نال جشن منا کے ویساں۔ ہے توجہ؟ میرے وݙے بھرا ممبر تے موجود ہن، انہاں کول دعائیں پنݨیاں ہن، تمام عزاداراں کول دعائیں پنݨیاں ہن۔ اڄ دی رات دی تمام عزاداراں کوں مبارکباد ہو۔ مالک تہاکوں اے خوشیاں ہمیشہ نصیب فرماوے۔ اے مالک اکٹھ، اے جوڑ، اے سلامت رکھے۔ مالک سارے علاقے کوں تا قائم و قیامت آباد رکھے۔ ہے اجازت جی، قصیدہ سݨاؤں چا۔ ہک مل کے صلوات پڑھو، اللہم صل علی۔ او بھائی۔ کہ اڄ علم نال گھروں کڈھݨے رنجو علم، اڄ مہاڑی تے غازی قدم لاوݨے۔ اڄ علم نال گھروں کڈھݨے رنجو علم، اڄ مہاڑی تے غازی قدم لاوݨے۔ تھوڑی خاک شفا رکھ پنگھوڑے دے وچ، میں وی فطرس دے پر تے ملم لاوݨے۔ تھوڑی خاک شفا رکھ پنگھوڑے دے وچ، میں وی فطرس دے پر تے ملم لاوݨے۔ اڳوں آہدے اپݨی مشکل کوں مشکل دے وچ پاوݨے، اپݨے زخماں دے ہاں تے زخم لاوݨے۔ گھر دی کوئی لوڑ نہیں، میں تاں بہلول کوں، میں تاں کوٹھا وی پائے ݙیو علم لاوݨے۔ گھر دی کوئی لوڑ نہیں، میں تاں بہلول کوں، میں تاں کوٹھا وی پائے ݙیو علم لاوݨے۔ آہدن میݙی چھپری اتے چھاں کوں چھݨکݨ کیتے، جیویں جبریل دا پر ہے ہلدا کھڑے۔ اوکھے ویلے علم دو جو ݙٹھا ہیمی، جیویں غازی بنیرے تے کھلدا کھڑے۔ انہاں نے ہتھ بلند کر کے حیدری۔ زندگیاں دراز۔ بسم اللہ کراں۔ سوہݨی توجہ ہو ڳئی۔ میں قصیدہ جناب کوں پاک سیدہ سیݨ دی شان وچ سݨاوݨا چاہنداں، کیونکہ اے قصیدہ نہیں، میرا عقیدہ ہے۔ میݙی اوقات بساط نہیں جو میں پاک سیدہ سیݨ دی شان بیان کراں، لیکن دل چاہندا ہے بھئی، کیونکہ بہت پیارا ماحول بݨا ہوئے اور عزادار سوہݨا ٻیٹھے سݨدن، تاں پاک سیدہ سیݨ دی شان ہک قصیدہ سݨا چاہنداں۔ ہے دہلیز عصمت پہ لفظوں کا سجدہ، کہ موضوع میرا آج کا سیدہ ہے۔ بسم اللہ۔ تھوڑیاں زندگیاں دراز ہوون۔ بڑا سوہݨا استقبال کیتا وے۔ میں پیا آہداں، ہے دہلیز سماعت کہ موضوع میرا آج کا سیدہ۔ ہے دہلیز سماعت، او جو کہ موضوع میرا آج کا سیدہ ہے۔ ہے دہلیز سماعت۔ جیویں توجہ فرمیسیں۔ کہ موضوع میرا آج کا سیدہ۔ کائنات دی قیمت دا ثانی شعر۔ جیڑھے لفظاں دے خریدار ٻیٹھے ہو، جھولیاں پھیلاسو۔ پہ لفظوں کا سجدہ کہ موضوع میرا، توجہ، کا سیدہ ہے۔ خدا کی زبان ہو اگر میرے منہ میں تو پھر میں بتاؤں کہ کیا سیدہ۔ اوئے ہوئے ہوئے۔ بسم اللہ۔ حیدری۔ آباد تے شاد رہو۔ حیدری۔ جشن نال نعرہ سݨو، حیدری۔ بسم اللہ کرنا، آباد تے شاد ہو۔ زندگیاں دراز ہوون۔ اڳلا جیڑھا شعر پڑھݨا چاہنا، پوری کائنات ہک ترازو چ رکھ، ݙوجھا شعر اڳلے پلڑے چ رکھ۔ شعر دا وزن بھاری، کیونکہ پاک سیدہ دی شان اچ قصیدہ ہے اور پاک سیدہ دی شان اچ شعر پڑھݨا چاہنا۔ میں پیا آہداں، مصلے کی اس کو ضرورت نہیں تھی، وہ خود اعتمادِ خدا کی امیں تھی، وہ خود اعتماد، توجہ بھائی، تھی، وہ سجدہ نہ کرتی تو دنیا سمجھتی محمد کے گھر میں خدا سیدہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ زندگی اندر آؤ۔ بسم اللہ۔ بڑا سوہݨا استقبال کیتا وے، دل مطمئن ہو ڳیا ہے۔ ہݨ قصیدہ جناب کوں علماں آلے دی شان سݨاوݨا چاہنا۔ سارے علماں آلے دے مرید ٻیٹھے ہو، مالک تہاکوں تا قائم و قیامت آباد رکھے۔ اللہ درجات بلند کرے سائیں منظور انہاں دے، انہاں دا قصیدہ ہے۔ تے جناب دے گوش گزار کرݨا چاہنا، جھولیاں پھیلا ٻہسو، جیڑھے لفظاں دے خریدار ٻیٹھے ہو، کیونکہ باب الحوائج دا قصیدہ جو منگݨے، اڄ کیونکہ خوشیاں دی رات ہے، تاں اڄ جو منگݨے، جو پنݨے، ایں دروازے توں وݙا دروازہ کائنی۔ ایویں ہے نا سائیں؟ بنی ہاشم دا چن جݙاں چڑھیا، بنی ہاشم دا چن جݙاں چڑھیا، بنی ہاشم دا چن جݙاں چڑھیا، بنی ہاشم دا چن جݙاں۔ او جیڑھے پچھے ٻیٹھے ہو، چاچا جی، دعا فرمیسو۔ چن جݙاں چڑھیا، چن شرماݨ لڳ پئے بنی ہاشم دا۔ بسم اللہ۔ تھوڑیاں زندگیاں دراز ہوون۔ بھائی جان، تھوڑا جشن والا ماحول بݨاؤ۔ میں قصیدہ پڑھݨا چاہنا مولا عباس دا۔ میں پیا آہداں، بنی ہاشم دا چن جݙاں چڑھیا، بنی ہاشم دا۔ پچھلے مائک دا واسطے۔ اچھا۔ چن جݙاں چڑھیا، چن شرماݨ لڳ پئے۔ سر چاویں۔ بنی ہاشم دا۔ نبی یوسف جئیں ویکھ کے ایں چن کوں، نبی یوسف ݙیکھ کے ایں چن کوں نظراں جھکاݨ لڳ پئے۔ بنی بسم اللہ۔ بلوٹ والےو۔ یا علی۔ ہر بندے دی ہوندی ہے اپݨی جھا۔ تے ہک ملنگ اتھاں ہوندا ہے، او ملنگ اڄ کونی۔ ایویں ہے نا سئیں، اوندی زندگی دراز فرماوے اللہ۔ او بڑا ہی بھائی جان جشناں دی، محفلاں دی رونق ہے۔ میں اڳلے شعر پیش کرݨا چاہنا۔ 4 جمادی الثانی۔ بھائی جان، بسم اللہ کراں۔ میں اڳلے شعر پیش کرݨا چاہنا۔ 4 شعبان، پاک سئیݨ دی آغوش، مولا عباس دی آمد تے ہویا کیا ہے؟ میں اڳلے شعر ہی ݙساوݨا چاہنا۔ جیلے 4 شعبان کوں مولا عباس سئیݨ دی جھولی چ ہن، ایݙوں دائیاں دوڑیاں حسنین شریفین کول، حسنین شریفین کوں ݙسیا نے تے ہویا کیا ہے، شعر دی شکل وچ سݨاوݨا چاہنا۔ آ ڳیا ہے غازی اڄ، ݙسیا جا دائیاں نے، دوڑ دوڑ آئے تے آ کے ݙوہاں بھائیاں نے، آ کے ݙوہاں۔ ماں دی جھولی وچ غازی نوں جا ویکھیا، ماں دی جھولی وچ غازی نوں جا ویکھیا، پڑھݨ قرآن لڳ پئے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ زندگی اندر قصیدہ چین۔ صلوات پڑھو ہک مل کے 14 دی ذات۔ اللہم صل علی۔ بھائی امانت، کجھ بندے اللہ دے حکم نال ایویں ٻیٹھن جیویں امان ٻیٹھے ہوون۔ تے ہاں سائیں۔ اچھا۔ لالا جشن۔ ہاں؟ نہیں، نہیں، وہ۔ بسم اللہ۔ میں علی دے ہک دیوانے مستانے دا ذکر کرݨا چاہنا، کیونکہ تھوڑا میں ماحول ݙیہدا پیاں، کافی ڈسٹرب ہے، جشن دا ماحول ایویں نہیں ہووݨا چاہیدا۔ تے سردی وی ہے، ایݙی ݙاڈھی وی سردی کونی جیڑھی تساں منائی ٻیٹھے ہو۔ جشن توں زیادہ تساں سردی منائی ٻیٹھے ہو۔ ایویں ہے جی، میں جناب کوں قصیدہ بہلول دانا دا سݨاوݨا۔ جیکوں آہدن لوگ دیوانہ، جیکوں آہدن لوگ دیوانہ، ہے سچا حیدر دا مستانہ، تے اوکوں بہلول آہدن، تے اوکوں بہلول آہدن، تے اوکوں بہلول آہدن۔ جیو۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ تے اوکوں بہلول آہدن، جیکوں آہدن لوگ دیوانہ، ہے سچا حیدر دا مستانہ، تے اوکوں بہلول آہدن، تے اوکوں بہلول آہدن۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اے دعا فرمیسو، کیونکہ ݙاݙے دی نگری ہے، ݙاݙے بلوڑ دی نگری ہے، میری قلم دا لکھا ہویا قصیدہ ہے۔ بھائی جان، تساں خصوصی دعا فرمیسو۔ میں تمام عزاداراں توں دعا پنݨا چاہنا، میں اپݨی قلم دا لکھا ہویا قصیدہ ہے۔ جیو۔ بسم اللہ، بسم اللہ کراں، تھوڑی زندگی دراز ہوون جی۔ آباد تے شاد رہو، مالک تہاکوں وسدا رکھے۔ سارے جوان وسدے رہو۔ کائنات دی قیمت دا شعر سݨاوݨا چاہنا۔ سر چا کے ݙیکھݨا میرے پاسے، بہلول کول کجھ بندے آئے۔ بہلول، اے کݙݨ دی جنت ویچݨی شروع کر ݙتی؟ او آہدے، جݙݨ دے تساں علی کوں بھل ڳئے ہو۔ اوئے ہوئے، بسم اللہ کراں۔ جݙݨ دے تساں علی کوں بھل ڳئے ہو، میں تݙݨ دی جنت ویچݨا شروع کر ݙتی ہے۔ میں شعر پڑھݨا چاہنا تے جناب دے گوش گزار کرݨا چاہنا۔ جتنے لفظاں دے خریدار ٻیٹھے ہو، جھولیاں پھیلا بس، میں شعر پڑھݨا چاہنا بھائی۔ دل وچ حیدر وسدا نہیں، او کدی خلد دے رستے جا سڳدا نہیں۔ جیندے، جیو، آخری بندے تے پوری توجہ۔ او کدی خلد دے رستے جا سڳدا نہیں۔ منبر سجایا ہے تے پیر بݨایا ہے، منبر تے پیر بݨایا ہے۔ بھل ڳیو وقت پراݨا، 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 جیکوں آہدن۔ بسم اللہ۔ آباد تے شاد رہو۔ تہاݙا نعرہ ہی رل مل ڳیا ہے۔ لالا ٹافیاں والا تھوڑا گزارا کر، انہاں نعرے رلا ملا سٹے۔ یک زباں ہو کے نعرہ حیدری۔ بسم اللہ کر، آباد تے شاد رہو۔ جیندے دل وچ حیدر وسدا نہیں، او کدی خلد دے رستے جا سڳدا نہیں۔ منبر سجایا ہے تے پیر بݨایا ہے، پیر بݨایا ہے۔ بھل ڳیو وقت پراݨا، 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 جیکوں آہدن لوگ دی۔ ہاں، نہ بوذر ہوں، نہ کمبر ہوں، نہ سکندر ہوں، نہ بوذر ہوں، نہ کمبر، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ بوذر ہوں، نہ کمبر۔ ذوالقرنین سکندر ہوں، نہ بوذر ہوں، نہ کمبر۔ جیو، بولو، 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 علی لال قلندر۔ نہ ذوالقرنین سکندر ہوں، نہ بوذر ہوں، نہ کمبر ہوں، نہ بوذر ہوں، نہ کمبر ہوں، نہ ذوالقرنین سکندر۔ خیرات علی کے در سے میں ہوں شہباز قلندر، بوذر۔ بسم اللہ۔ آباد تے شاد رہو۔ قلندر بادشاہ کول پچھا ڳیا، اتنیاں پروازاں کتھوں ملیاں، اتنی سرداری کتھوں ملی، جیڑھے قلندر بادشاہ ویندے ہو؟ قلندر بادشاہ نے جواب ݙتا ہے، مجھے شمس، بسم اللہ کرا، علی، مجھے شمس گیا مولا علی، خیرات اسی کے در سے ملی۔ خالق کا شمس بلایا، شاہد ملتان کی گلی گلی، خالق کا گلی، خالق کا شمس بلایا ہے شاہد ملتان گلی۔ تو بھی مجھ سے مانگ لے، میں ایک نایاب سمندر ہوں، بوذر۔ بسم اللہ کراں، مالک تھوڑی زندگی دراز فرماوے۔ مالک تہاکوں وسدا رکھے، اڄ دی رات دا صدقہ مالک خوشیاں عطا فرماوے۔ بسم اللہ کراں، میں شعر پڑھنا چاہنا، حلالیاں موالیاں دے ہاں ٹھر ونڄن۔ قدموں میں ہے لاکھوں پکڑ، میرے قدموں میں ہے لاکھوں پکڑ، ہے تاج قلندری میرے سر، ہے تاج قلندری میرے سر۔ میں خادم 12 14، میرے نام کا ڈنکا ہے گھر گھر۔ میں خادم 12 دا، میرے نام کا ڈنکا ہے گھر گھر۔ میں خادم 12 دا، میرے نام کا ڈنکا ہے گھر گھر۔ میں خادم 12 دا، میرے نام کا ڈنکا ہے گھر گھر۔ میں خادم 12، اوئے ساݙے آلے جوڳو، میں خادم 12 14 دا، میرے نام کا ڈنکا گھر۔ میں خادم 12 14، میرے نام کا ڈنکا ہے گھر گھر۔ میں خادم 12، میرے نام کا ڈنکا ہے گھر گھر۔ میں خادم 12 14 دا، میرے نام کا ڈنکا ہے گھر گھر۔ میں خادم 12 دا، میرے نام کا ڈنکا ہے گھر۔ سادات کے در کا نوکر، فقراء میں پہلا نمبر۔ ہاں۔ اللہ، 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 اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ جیڑھا شاہ دے جشن توں اڄ وی سڑدا اے، اوں بندے تے اللہ لعنت کردا۔ اللہ، اللہ، اللہ۔ ہو آہدن حلالی موالی سارے آکھو دم۔ قلندر مست، قلندر مست، دم مست قلندر۔ دم مست قلندر، حق قلندر، قلندر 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 حق قلندر، مست قلندر حق قلندر، قلندر حق قلندر، قلندر حق قلندر، آہدن حالا موالی سارے آکھو دم مست قلندر۔ بولو بولو علی لا۔